بحریں تاکدیم 368۔ اسپن ءِ پیمان نامگ ءِ تہر و اندیش۔ شپا کہ راہی و مہبانو ہر دوئیں یکجا دہکان رمدان ءِ لوگا مہمان بنت، چامپ ءِ بازار ءِ بازیں نوکرباب گوں پہری وتی اے دوئیں ورنائیں دانشگاہ و یونیورسٹی شتگیں مہمانانی گندگا کاینت و دیوانے مزنینے بیت۔ درچکی گوشیت، واجہ راہی، باگا کہ نشتگ اتیں، تئی اے گپ و ہبر چونیں وشیں دلبودیں ہبر اتنت و مئے دلا نشتنت۔ گڑا باریں چہ سردار ءِ آ شریں شور و ہبران و رند چے بوت و ملک ءِ آسر و عاقبت چے بیت؟ راہی بچکندے جنت و گوشیت، دیوان نوں بیا و بجلی کہ دگرے ہم منی سر و بہتان کپت۔ ما چہ مہبانو ءِ جستانی دستا تچگا اتیں و نوں درچکی ہم گیش بوت۔ گڑا کندگے جنت و لوٹیت ہبرا بنگیج کنت کہ یک برا مہبانو توکا کپیت و گوشیت، وئے وئے، اے چون؟ کمے بدار کہ من وتی قلم و نوٹ بوکیں دپترا کاراں۔ راہی وتی گرمیں چاہیا گٹے گلمبیت، دیما گوں درچکیا کنت و بچکندان گوشیت، ہئو درچکی، آ انارانی سارتیں ساہگا کہ گوشنت وشی انار ءِ بنا سالونک کجا دیوان کنت، وشی انار ءِ بنا وشی اناری کٹتگ، سمبلی ساہ ءِ بنا۔ جی بلے، مئے ہبرانی ملیں سالونک و سمبہتگیں بانور مروچی ناکو رمدان ءِ آ وشیں شکری بیگتگیں انارانی وشبوئیں نوں من و تو چہ زمینداری دورہ ءِ ہند و دمگاں گوزگا ایں و پادا مہ نوکیں دورہ ءِ سیمسراں کہ موٹر و ماشین، دورگند و دورجنوکیں ٹوپ، جرمنی برنو و دہتیریں وتاسانی سیمسر ءِ اولی پدانکا ایر کنیں۔ روزگارے کہ بلوچی دور و باریگ ءِ شریں شان و شوکت ءِ بنگیجی پدانک چہ مئے شمئے سرداریں پیرکا، بزاں سردار مہراب ہانا، گوں شئیر و چنگ و ساز و بلوچی دود و دابانی ساہتا بنگیج بوتگ۔ ہما چیزانی کہ منش گنداں، ترا ہم مروچی گوں آیاں بازیں دوستی و شوقے ہست۔ بژن انت کہ منا چہ بازیں جنگی گیر و داراں اے وشیں موہ و موکل نہ رسیت۔ دہگان درچکی ہبرے توکا کپیت و گوشیت، راہی جان، منی گوہار مہبانو، منا چہ واجہ ءِ آ سجہیں دریں ہبراں چہ اے یکیا سک باز گیشتر وش آت کہ آئیا بلوچانی نیاما زات و زہ و ٹک و کٹم، اصل و نسب سوتکنت و سجہینی بلوچ گوشتنت و بس۔ مہبانو درچکی ءِ اے ہبر ءِ سرا گیپت و گوشیت، پکا کہ سردار ءِ اے ہبر قوم ءِ یکی و یکوئی ءِ گہتریں گپ انت۔ راہی دگہ یک گٹے چہ وتی سارت و سکٹتگیں چاہیا گیپت و وتی گوستگیں ہبرانی رندگیریا گوشیت، جی منی دیوان ءِ نندوکاں کہ شما بیت۔ سردار حسین ہان چہ وتی آہری دیدار ءِ گڈی کٹ و سوباں کہ گوں کاجارانی وزیر و افسراں کرتگی، ملک ءِ نوکیں سردار سید ہانیں حاکما گوشیت، منا چہ کاجاریانی افسراں سک بد کئیت، چیا کہ تن ترکیں ابوالفتح ہان ءِ سال 1286 ءِ قمری ءِ آ کشتار من بمپور ءِ کلاتا یاتا انت، گوں آیاں نشت نہ کناں۔ منی 5 سال ءِ جیلا تو بل کہ منا تہ اینچکا بندی کرتش۔ آ کشتارا کدی شمشت نہ کناں۔ بلے نوں چہ عیسائی سال 1270 قمریا کہ کمبہتیں ناصرالدین شاہ و ہان کلات آ حرامکوریں گولڈ اسمیت نامیں انگریز ءِ زورانسریا مننت و ناصرالدین شاہ تلگرافی سیمانی جک کنگ ءِ اجازتا دنت و ملکا پہ دو دیما بہر کننت، تاں مروچی کہ نوں تو ملک ءِ اے بہرا منی جاگہا نندئے، نزاناں چہ پیما آرام بگراں۔ مروچیگیں وہدا نوں گڈی گپ اش انت کہ من وتی دیدارا گوں کاجاراں لبز کرتگ کہ یک، ما گوں شما ہوریگا وتی اے شاہگانیں پشت زمین ءِ داروک و نگہپانیں۔ دو، جد بلوچیں سپاہیگاں وتی شہراں بریت۔ تاں وہدے ملکئے کش و پہناتاں ڈنی جنگے سرا نکپتگ، کدی چہ ملکئے آدگہ شہراں تاں ما نلوٹتگ سرباز و لشکر ادا میاریت۔ سئے، سالئے مالیاتا ما وت گرین و پہ حکومتا رسینیں و وتی ملکئے مردمانی ہمکشا پہ ہر دابیں کمکا، ہاس ڈنی دژمنانی جنگا ہمکوپگیا اوشتاتگیں و چہ ایرانئے دریں ہاکا کہ مئے شمئے بیہی و بنی ہوریگیں سرڈگار انت، پشت پانکی کنیں۔ مارا چہ وت بزانیت و ما ہم ہمے دابا شمارا چہ وت۔ ہر کس چہ ما گوں وتی زبان، دود و داباں اے ہاکا یک پیما گورسی و پانکپانی کنیں۔ ہچ یکیا اے حق نیست آ دگرئے دود و داب و ربیدگ و زبانا چہ آ دگرئیگاں کمتر و جہلتر بزانت۔ پارسی زبان مئے ایرانیانی ہوریگیں زبان انت کہ گوں یکا دگرا ہبر کنیں۔ آئی وانگ و دربرگ اسکولانی تہا انچوش کہ مئے وتی ماتی زبانا ہجیگ انت۔ مارا ایران حکومتا وزیر و گزیرانی نیاما شریک بکنیت و تہنا شما چار تہرانی مئے سجہینانی زندمان شر و گندہ سرا حاکم حکم مبریت۔ آیاں ہم اے ہبر منتگ۔ نوں برابر گوں مئے اے بہ و شرطاں تو ماں آ دیوانا سک مہر بنند و اے چار پنچیں بہ و شرطاں چہ آیاں مہر و کاہم بلوٹ۔ ہو منی پت، انوں کہ آ وت پہ اے آسرا رستگ انت، اے چیزانی سرا کہ من گوشاں، مہر و کاہم بوشت۔ انچوش ہم بگوشش کہ چہ اکامنش بادشاہاں بگر تاں مروچی ما شما کرنانی کرن ہوریگا چہ اے پربہار و شاہگانیں پشت زمینا کہ مروچی گوشنتی ایران پانکپانی کرتگ۔ مکران نیلیں زر مروچی انگریزاں پہ وتی نپ و سوتانی سرا پہ دروگ عمان زر نامینتگ و توپانی کرتگ۔ نوں ما شما کاجاری و ایران آدگہ قوم و کٹم گوں اے مزنیں پشت زمین آدگہ مردماں ماں یکیں بوجیگا نشتگیں۔ یاں ہوریگا بڈین و گرک بیں، یاں ہوریگا پہ سر منزل رسیں۔ گڑا ما و شما بایدیں بزانین و سار کنین، دستا پہ پلینڈی گوں بے پت و ماتیں سیاستے یکا دگرے کیتواں مکنیں۔ اگاں یہ چار پنچیں بہ و شرطش منتاں، شر، دزہت کن و بیا۔ اگاں نہ، گڑا مئے گوں آیانی گوازی ء پڑ مکران ء پراوان انت۔ اے پشت زمینا باز چوشیں ٹک و کٹماں کہ شما ایت حاکمی کرتگ۔ زی مئے سپاریاں و بادشاہیں رادمان ماہوکا و رندا سامانی، آل بویہ، گزنوی، سلجوکی، تیموری، صفوی، افشاری و زندی کٹم بوتگنت و مروچی شما کاجاری، باندا باریں ما بیں یا دگری۔ چہ میر گوہرام ء قولا ہر برے گوات چہ نیمگے کشیت و ہر برے روچ چہ کنگری برجی۔ شہ مراداں پہ بارو ء بکشیت، قادر ء دادانی گلام باتاں، بلکہ ہم بانداتی پہ ما بکشیت۔ بلے ما بلوچاں پدا ہم چہ میر گوہرام ء قولا مارا دو جاگاہ انت، گور و یا مجیں گنداوگ۔ من نوں گوں وتی اے زانشت، برداشت و اندیشاں لہتے ہپتگا رند چہ شمشان ء برزیں سنگرا ایر کپاں و گہ ء کلاکوٹا وتی زند ء گڈی منزل کناں۔ مروچی باندات انت، کاجارانی مزنیں افسرانی کلوہ و پیگام کاینت۔ امیدواراں یک شریں ہمدلیں گوشگویے بیت، چیا کہ ما زانیں مغربی مزنیں قدرتانی دیما ابید چہ اے پشت زمین ء آدگہ مردمانی ہمکوپگیا داشت نہ کنن۔ من گوں پرمان پرما و آدگہ حکومتی مستراں وتی سجہیں دلیل و رہشونی اے پیما گوشتگنت کہ اگاں شر بچاریت، اے جتائی ء نارہ کہ برے برے چہ مئے لہتے مردمانی نیمگا ماں اے سرڈگارا برزاد روت، پمیشکا بیت کہ شما ابید چہ مالیات ء بندگ و آیانی لوٹماریا دگہ ہچ کارے نہ کرتگ و نہ کنیت۔ اے مردم چہ مرگاں و کمتر نہ انت۔ شما اگاں مرگاں وتی پیشجاہا چیزے پہ وراکا مدئیت، آ پہ وتی سباہ و بیگاہ ء چینکا دژمن ء پیشجاہا روان۔ مہبانو گوں اے ہبر ء اشکنگا دمانے چہ نبیسگا دست کشیت و گوشیت، راہی، سردار ء اے باروا عجب شریں اگلی نمونہے پیش کرت۔ اے ہبر شیخ سعدی ء ہما گوہر گونگیں شعر انت کہ ہمے باروا گوں مہرتریں دلیلے گوشتگی۔ مرغ آنجا رود کہ چینہ بود، نہ بہ آنجا کہ چی نہ بود۔ مرغ ہمودا تچیت کہ چینکے بیت، نہ ہما جاگہا کہ نیہ چینکے۔ راہی سردار ءِ اے دریں گوہر گونگیں گالانی باروا شیخ سعدی ءَ دگہ جاہے ہم سکیں زگریں ہبرے گوشتگ۔ تو وانتہ یا نہ؟ آ گوشیت، سعدیا حب وطن گرچہ حدیثی است درست، نتوان زیست بہ سختی کہ من آنجا زادم۔ سعدی ہرچی کہ گوشن وطن شر انت، سعدی ہرچی گوشن وطن شر انت، سکیا گون نبی کدی نندگ کہ ہمے ہاک بوتگاں پیدا۔ راہی گوشیت، مہبانو چہ کجا کہ آ واجہ شیخ سعدی ءِ ہمے شعر ءِ سرا اے شریں نمونہ پہ قاجاریاں نیاورتگاں۔ آ زمانگا اے سرداراں ہر سباہاں شیخ سعدی ءِ پنتنامگ و پنچ کتاب سبق گپتگ و شپاں وتی مجلس و محفلاں شاہنامہ وانی کرتگ۔ مہبانو پدا ہبرا چہ راہیا گیپت و گوشیت، اے ہبرا نوں بلیں، بگوش باریں سردار ءِ اے دیوان پہ کجا روت و رسیت؟ راہی پسو دنت، جی بلے۔ گڑا سردار گوشیت، من گوں قاجاریاں اے دریں پتی پیرکی نمونہ گوشتگ انت و گیش کرتگ کہ اگن شمارا اے دریں پتی پیرکی گپ و ہبر باور انت، گڑا شر بچاریت کہ گوں ما اے دگہ وتی ہم ملکیاں چے کرتگ۔ انچوش کہ وت زانیت، اے مئے بلوچیں رادمان ماہوک بادشاہ ات کہ چہ ساسانی بادشاہان و رند حجازیانی آ صحرائی گلینتنت و ملک ءِ اولی بادشاہی برجاہ داشت و قومی زبانی حاکم کرت۔ بچاریت کہ شما گوں اے ہبر ءِ زانگا کجام وہد و زمانگا یک چنکے چینک آورتگ و وتی ملک ءِ اے بزگ و دور کپتگیں مرگانی دیما ریتکگ۔ تہ مارا وہم انت، ابید چہ سکتریں حملگ و ہلگراں شما چنکے چینک نہ تہنا مئے دیما، تنتنا کرمانیانی دیما ہم نہ ریتکگ۔ شمئے ابوالفتحیں افسراں مئے بلوچ ورنایانی 30 30 سر وتی سرنیزہانی سرا نہ جتگ و دارالخلافہ نہ برتگ انت۔ بازینے چہ ما نہ زرتگ و ماں آدگہ شہراں پہ بندگی و غلامی بہا نہ کرتگ انت۔ صفویانی حکومتا پدا ہم شما ہمے ترکاں، آ ہم نہ وتی قومی مذہب ءِ سرا کہ حجازیانی مذہب ءِ ناما من تبریز و خراسان ءِ سمنان و دامگانا ہزارانی ہزار ایرانی پہ حجازیانی قبر و گور و زیارتانی سرا گوش و پونز نہ برتگ انت۔ شمئے قاجاری محمد ہانا کرمانیانی گیشتریں جنین و مردین کور نہ کرت و نہ کشتنت۔ شما ہمے پیری مارا بمپور ءِ کلاتا یک جاہ نہ کشت و بے عزت نہ کرت و بمی براہمانیں سردار مئے سرا حاکم نہ کرتگ انت۔ بلے نوں مروچی ہم شما تجربت گپتگ و ہم ما۔ اے نوکیں جاورا چہ آ گوستگیناں سر بگوزیں۔ نوں برابر گوں مئے دیدار و شمئے منگا کہ مئے بلوچانی اندرونی حکومتا منیت و وتی جہمنندیں چکا کہ پہ مئے شمئے پتی پیرکی پشت زمین ایران ءَ وپادار انت، روان کناں تاں گوں شما پیمان نامگا دزہت بکن۔ مہبانو پہ قوم و ملک ءِ اندرونی حکومت ءِ ناما کہ رسیت، گلے چاکینت و گوشیت، راہی جان، بگوش، بگوش کہ نوکی پہ شریں جاہ و جاگہاں رستگئے۔ چون وش کہ چہ مئے پہلوانیں سردار و مردمانی جہدانی بر و ثمراں من و تو ہر دوئیں پہ شوق آتکیں۔ راہی گوں شادہیں دلے سارتکیں گینسارتے کشیت و کندان دیم ترینی، بے انصاف! ترا اگہ پہ وتی دستا چہ بازیں نبیسگاں، آ ہم پہ اے اشتاپیا بزگ نبیت، پہ منی دپ و زبان و شنکیں گٹا و ہشکیں لنٹاں کمکے بچار۔ بل کہ اے وت واجہی ءِ گلستان ءِ گل و پلانی ندارگا وہدے پاداں ایر بکنیں کہ شپ ءِ نرمکیں نمب و نود و سحرگاہی ہمبوئیں پیڑاپا آ گل و پلانی سر و جان ششتگ انت و کپوت و شانتل و کلیانی شیشک و شیزار و پلپلیستکانی بہارگاہی وشکیں توار تستگیں دلاں بہ پلینیت۔ گڑا مہبانو پاد کئیت و گوں راہی ءِ اے وشکیں پرداچا آئیا گورامبازان گیپت و گوشیت، پہ راستی کہ قومی اے جہد و کوشستانی دست کپتیں دریں برکت ہما وشیں وہدا اشکنگی انت کہ تو وسپی کرت۔ جی۔